السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، امید کرتا ہوں آپ احباب خیریت سے ہوں گے۔ آج ہم نورانی قاعدہ کا پیج نمبر 21 پریکٹس کریں گے، تو چلیے شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ لام زبر ال، ہا زبر ہا، الہ میم زبر ما، الہم سٹاپ ساؤنڈ، الہم حمزہ نون زبر ان، شین زبر شا، ان شا را زبر را، ان شر ان شر، حمزہ نون زبر ان، قاف زبر قا، ان قا، ضاد زبر ضا، ان قضا انقض، دال ميم زبر دم، دال زبر دا، دم دا، ميم زبر ما، دم دم، دم دم، عين سين زبر عس، عين زبر ع، عس ع، سين زبر س، عس عس، عس عس، همزة عين زبر ع، با پیش بو، اعبو، دال پیش دو، اعبدو، اعبد، نون عین زبر نع، با پیش بو، نعبو، دال پیش دو، نعبدو، نعبد، یا خا زبر یخ، را پیش رو، یخ رو، جیم پیش جو، یخ روجو، یخ روج، یا ح زبر یح، سین زبر س، یحس، با پیش بو، یحسب، یحسب، یا شین زبر یش، را زبر را، یش را، با پیش بو، یش رب، یش رب، یا شین زبر یش، ها زبر ها، یش ها، دال پیش دو، یش هد، یش هد، تا را زبر تر، ها زبر ها، تر ها، قاف پیش قو، تر هق، تر هق، تا عین زبر تع، را زیر ری، تع ری، فا پیش فو، تع ریف، تع ریف، حمزه قاف پیش اق، سین زیر سی، اق سی، میم پیش مو، اق سیم، اق سیم، یا با پیش یب، دال زیر دی، یب دی، حمزہ پیش او، یب دی او، یب دی، یا نون پیش یون، فا زبر فا، یون فا، خو پیش خو، یون فا خو، ينفخ، يا نون زبر ين، قاف زبر ق، ينق، لام زير لي، ينقلي، با پیش بو، ينقلب، ينقلب، يا پیش يو، واو سين زبر وس، يو وس، واو زير وي، يو وس وي، سين پیش سو، یوس ویسو، یوس ویس، سا زبر سا، قاف پیش قو، ثقو، لام تا زبر لت، ثقولت، سٹاپ ساؤنڈ سیم ہوگا کیونکہ لاسٹ میں سکون آ گیا ہے، ثقولت، حا پیش حو، شین زیر شی، حوشی، را تا زبر رت، حوشیرت، سین پیش سو، طا زیر طی، سوطی، حتا زبر حت، سوطی حت، کاف پیش کو، شین زیر شی، کوشی، طوتا زبر طوت، کوشی طوت، نون پیش نو، شین زیر شی، نوشی، روتا زبر رت، نوشی رت، نون پیش نو، صوت زیر سی، نوسی، باتا زبر بت، نصیبت، حمزہ زبر ا، سا
ثار زبر ثر اثر نون زبرنا اثرنا stop sound اثرن ان میں نون کا ساؤنڈ آئے گا تھوڑا سا اثرن واو زبر و سین تو زبر ست وسط نون زبرنا وسطنا وسطن فا زبر فا راغ غين زبر راغ فرغ تا زبر تا فرغ تا فرغ تا همزة زبر تا تا واو پیش تو تا تو نون زبرنا تا تون تا تون ياسين پیش يس قاف واو زبر قو يس قو نون زبرنا يسقون يسقون يا فا زبر يف عين زبر عم يفع لام واو بيشلو يفعلو نون زبرنا يفعلون يفعلون يا عين زبر يع ميم زبر ما يعم لام واو بيشلو يعملو نون زبرنا يعملون يعملون يا عين زبر يع لام زبر لا يع لا ميم واو بيشمو يعلمو نون زبرنا يعلمون يعلمون يا ضاد زبر يض ح زبر ح يضحى كاف واو بيشكو يضحكو نون زبرنا يضحكون يضحكون يا كاف زبر يك سين زير سي يكسي با واو بيشبو يكسبو نون زبرنا يكسبون يكسبون يا دال زبر يد خو پیش خو يد خو لام واو پیش لو يد خلو نون زبرنا يد خلون وقف يد خلون يا نون زبر ين ضو پیش ضو ين ضو را واو پیش رو ينظرو نون زبرنا ينظرون stop sound ينظرون تو الحمدللہ آج ہم نے نورانی قاعدہ کا پیج نمبر 21 جو ہے وہ پریکٹس کر لیا ہے. امید کرتا ہوں آپ کو سمجھ آ گئی ہوگی. کوئی بھی چیز سمجھ نہ آ رہی ہو تو آپ کومنٹس کر کے پوچھ سکتے ہیں. انشاءاللہ نیکسٹ ویڈیو کے اندر ہم پیج نمبر 22 کی ایکسرسائز کریں گے. تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیے گا. مجھے اپنی دعاؤں میں ضرور یاد رکھیے گا. اللہ حافظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.